یو کے نی جیڑی لائف ہے اور اتھا پاکستان نی جیڑی لائف ہے، اسی کیا چینجنگ محسوس کرنے ہو؟ جناب، یو کے نی لائف تے پاکستانی لائف وچ بڑا فرق ہے۔ یو کے نی جیڑی لائف ہے نا، او بزی لائف ہے۔ جی۔ بہت ساری بزی ہے۔ اتھا ایک دوسرے نال ملاقات کرنے واسطے اساں کی ٹائم چاہینا ہوندا ہے۔ اگلے ٹائم منگنا پیسی ہے۔ ہاں، بالکل ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ کیا حال، سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں ہاں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں ایک نئی ویڈیو کے اندر۔ اج اساں موجود ہاں جی ڈڈیال شہر وچ۔ گرائیں چ رہی رہی نا، اساں جا ماحول معاشرہ ہوئی گیا سی، او گرائیں لگ گیا سی۔ تے میں آخیا چلو جلاں اج ڈڈیال شہر، شہری ماحول کیتا جائے، یو کے آلا بھی ماحول کیتا جائے۔ تے ڈڈیال شہر آئے ہاں تے تساں تکنے ہو، تساں کی جیڑی سب سے پہلے چیز نظر آئی ہے، جیڑی ریڑھی نظر آئی ہے، او آئی ہے تساں کی سلونیاں تے مٹر نظر آئی ہے۔ تے سلونیاں تساں تکنے ہو، تساں پاپا نہیں تکی نا، تساں نسی گئے، تساں دور ہی چلے گئے۔ تے باقی اساں تکنے اس ویلے نگدی، جنہاں بندیاں نا منہ کوڑا ہویا ہویا نا، او اے نگدی کھان، تے انہاں نا منہ جیڑا ہے نا، او مٹھا مٹھا ہوئی جانا۔ اس بعد جی گلاں کرسن نا، او وی او مٹھیاں مٹھیاں کرسن، کوڑیاں نہیں کرن دے۔ تے باقی اے جیڑی سپیشل ہے جی، سردیاں نی سوغات ہے۔ اے ایسی سوغات ہے جیڑی تساں سردیاں چ وی کھائی سکنے ہو، تے گرمیاں چ وی کھائی سکنے ہو۔ تے باقی اساں جیلی نظر آئی رہی ہے، اے جیلی جیڑی ہے نا، اے زیادہ بچے پسند کرنے، تے اور اس تو بعد کڑیاں پسند کرنیاں، سارے جے مرد نہیں کھانے انہاں کی۔ تے باقی آ تساں تکنے ہو دال، اے جیڑی دال ہے نا جی، اسی ساری عمر نے حضرات جیڑے ہے، او پسند کرنے۔ تے باقی اے جیڑی ٹافیاں ہیں نا جی، اے یو کے تک مشہور ہیں۔ اے ٹافیاں جانیاں یو کے، اے صرف پاکستانی نہیں کھانے، اسی یو کے والے بھی کھانے ہیں، کیونکہ اچھیاں ہونیاں، کوالٹی جیڑیاں ہے بہت ہی اعلیٰ ہیں۔ تے باقی اے جیڑی تساں نظر آئی رہی ہے جی، اے ہے مٹھی نگدی۔ اے جیڑی ہے سی نا، اے مٹھی سی ہے، پر اے جیڑی ہے نا، شکرو والی نگدی ہے۔ تے اس وجہ سے اے زیادہ مٹھی ہے۔ باقی او ہمارے پاپا جیڑے ہیں نا، السلام علیکم۔ السلام علیکم۔ پاپا، آواز چیک کرو، ڈڈیال شہر کے زیادہ شور ہے تو آواز نہیں آئی ہے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ارے پاپے نا ناں کیا؟ آپ کا نام نہیں پتا آپ کو؟ آپ کا نام کیا ہے؟ نام بتائیں نا آپ۔ عثمان۔ عثمان خان، کون سی جگہ سے؟ ملتان۔ ملتان سے۔ ادھر کدھر رہتا ہے؟ ڈڈیال شہر کے پیچھے؟ ہاں جی۔ ڈڈیال شہر کے یہ پیچھے رہتے ہیں یہ، اور ملتان سے ادھر آئے، کیا کام کرتے ہیں؟ جی؟ کپڑے سلائی کرتے ہیں۔ ویسے ہم نے صحیح سنا ہے کہ موچی کی اپنی چپل پھٹی ہوتی ہے اور درزی کا اپنا کپڑا پھٹا ہوتا ہے۔ آج ان کو دیکھ کے ہم کو پتہ چل گیا کہ جو کہتا ہے نا، وہ صحیح کہتا ہے۔ باقی وہ پاپا جیڑے تو اساں پاپے نے پیچھے ہی جلساں جی، پاپے ہوراں نی جان نہ اساں چھوڑنے، پاپے نے نال ہی اساں جلساں۔ اساں کیا ڈڈیال شہر جائی رہے ہیں، تساں تکو ہے ماشاءاللہ بہت ہی خوبصورت تساں کی نظر آئی رہے سن مرونڈے۔ تے اے جیڑے مرونڈے آئے نا جی، اے سادگی والے۔ یہ گل ہے نا؟ بالکل یہ گل ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے سنا؟ عمیر۔ عمیر، کے جا سوں؟ سہنسے تو۔ سہنسے سوں۔ اتنے مشہور مرونڈے کہ پاپا سہنسے سوں اتھا آئے بیچنے واسطے۔ بیچنے واسطے آیا۔ کرایہ زیادہ تو نہیں لگا؟ نہیں، نہیں، تھوڑا جہا لگا، کرایہ کتنا لگا؟ کتنا کرایہ لگی گیا اتھا اچھنے؟ تقریباً ہے 1000۔ 1000 روز نا؟ نہیں، روز کتھے جی، اتھا رہنے آنا۔ ہاں۔ روز اچھن جانا ہونا۔ کسا ایک مرونڈا لایا انہیں؟ ایک پیکٹ 200 روپے۔ اچھا، پیکٹ دینے، کھلا انہوں دینے؟ کھلا نہ دینے۔ کیاں؟ ویسے۔ پوری نہیں پینی؟ پوری نہیں پینی۔ پوری نہیں پینی۔ تاں نے جے تساں ویڈیو بنانا، تساں کی فری دینے ہوئے؟ نہیں، نہیں، ایسے کوئی گل نہیں۔ ایسی کوئی گل؟ اساں غلط سنتا۔ بالکل۔ سو یہ سنی دا اس ہوئے نا کہ ایک فری دینے پیکٹ، جیڑا بندہ ویڈیو بنانا۔ بالکل۔ پھر اساں کچھ بھی نہیں لبنا۔ ویڈیو بنانے کول 250 روپے کلو۔ یہ پوڑ بھی نہیں لبنا۔ پوڑ کھائی سکنے ہو۔ آ پاپا، پوڑ کھائی سکنے ہو۔ کھائی تے آپو دسو نا۔ آپو ہی نہ کھانے۔ کھانا رہنا نا، ہوں۔ اچھا جی، پاپا ہوراں نے کھانے رہنے آ۔ روٹی جا یہ مرونڈے کھانے پاپا۔ روٹی نہیں آئی، اساں مرونڈے یہ کھانے۔ ہاں جی، جہانگیر صاحب، سو اتھا تک کہ پاپا مرونڈے بیچی رہے سن۔ ماشاءاللہ۔ تساں مرونڈا کیاں نہیں گھندا؟ دل نہیں سی کرنا کھانے نا، فری دینا نہیں سی تے ملیاں تے کنے دل نہیں کرنا۔ کوئی سستے سن؟ ہاں تے سستے سن، دل نہیں سی کرنا، فری کی چاہیے نہیں کرنی۔ سنی کیسے نے مرونڈیاں نی شکل ہی ایسی ہے نا، اس طرح سی ہے۔ آ، ملی جلی سی، میں کالا سا تھوڑا فکے۔ زیادہ فرق کون سی ہے؟ باقی اساں تکو جی، اساں ڈڈیال شہر جائی رہے ہاں، تے اس گلی جیڑا ہونا ہے، اکثر زیادہ رش ہونا ہے۔ اس ویلے شام نا ٹائم ہے، ظاہر ہے اس طرح رش ککھ نہیں۔ تھوڑا آ۔ تے باقی او اساں تکنے اس ویلے پاپا او لگے نے اپنی دکان کی کلوز کری رہے، کیونکہ شام ہوئی گیا، تے شامی پھر جیڑا کم ہونا، او جلدی جلدی مکایا جانا۔ برگر کھانے ہونے آ؟ کوئی۔ اپنے پلے نے کھانے، کوئی کھوالا پیا؟ اپنے پلے نے کھانے، اور موٹے نے پلے کھانے۔ اچھا، کوئی کھوالا بھی کھائی ہونے ہو پھر۔ چھکی جانے ہیں۔ تے باقی اساں تک چھوٹا بازار، ریڑھی بازار تساں نظر آئی گیا، تے اے اس گلی چ تساں اکثر تکنے ملنا ہونا۔ پچھلے تے تے نہیں چوائی اڑیا اس نے، اے کہ محلے پھر انہاں کوئی رضامندی ہندی بھی ہے، تے پھر اتھا انہاں دکان شکان لائیاں۔ اے اساں تکنے تساں ہار نظر آئی رہے سن، ہار جتیاں ہیاں۔ جتیاں، جتیاں نے۔ اے جتیاں نے، سارے جتیاں والے۔ جتیاں والے ہار۔ اچھا، جتیاں والے ہار ہے۔ ہاں، ہاں۔ تے سب جتیاں سے بچنا چاہیے۔ بچنا چاہیے، یہ پینیاں سرا چ۔ اج کل لوگ ویسے خوشی نال لوگ ہونے گلاں وچ جتیاں۔ کئی سرا چ پینے نا۔ ہاں۔ تے سرا بال کو نہیں۔ اساں نے پہلی اڈ رہے تے ہور کیا پریشان ہے؟ السلام علیکم جی، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ میں حیدری صاحب، اعظم صاحب کی سلام پیش کرنا جی۔ اساں کی، اساں ملنے اساں نال تے سلام تو پیش کرنا۔ محبت ہی نا جی، وہ سلام سب پہنچی گیا ویسے۔ اور سناؤ؟ ٹھیک ہے جی۔ کیاں سلام پیش کرنا چاہنے ہو؟ ویسے وہ ساڑے، مثلاً، اساں انہاں نے فین ہاں، فین ہاں۔ اچھا، فین ہو؟ ہاں جی۔ اے ہن ادریس صاحب تک ویڈیو کون پہنچاسی ہے؟ یہ پہنچی جاسی جی، ویڈیو تے ویڈیو پہنچی جاسی۔ پاپے نا ناں کیا؟ محمد آصف۔ محمد آصف، کس جا سوں؟ اتھے ڈڈیال سوں۔ ڈڈیال سوں؟ مقامی اتھے نے؟ ہاں، بالکل، الیکٹریشن ہے جی۔ کیا کم کرنے ہوئے؟ بجلی نا کم کرنے ہیں جی، الیکٹریشن۔ اور پاپے والی موٹر خراب ہوئی سی۔ وہ بھی ٹھیک کری اساں جی۔ ہاں، ہاں، کیڑا مسئلہ ہے؟ چلو جی، ویسے کیا کیسے جلنے سا موٹر ٹھیک کرانے سا، اساں پاپے نے بالنے آں، موٹر سائیکل تے جلنے۔ اس طرح نہیں جانی۔ اس طرح نہ میں جانا۔ اس طرح نہیں جانا۔ نہ، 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 نہ۔ چاہ پر، چاہ پلاساں نے، چاہ، نہیں، نہیں۔ چاہ جانے۔ چاہ پر کتھے جی؟ ہاں۔ پیسے لگنے نے۔ ویڈیو بنائی تے پھر پیسے کس نے؟ میں آج تک کو کتھا دیتا جی تے۔ کتھا دیتا؟ ماسٹر ادریس نے۔ توڑ پہنچی گیا نا۔ یہ ہویا۔ اور توڑ پہنچی گیا نا۔ کوئی سی لیکن نہیں نا، پیسے تے لگسن نا جی، وہ موک تے لگنی نا۔ چلو پیسے دے دو، روپیہ نہ نہ کنے۔ چلو ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے ہمارے پاپے کا؟ ہمارا نام ظہیر ہے۔ ظہیر۔ سنو نا۔ جنید۔ جنید۔ فرام UK؟ ہاں، انگلینڈ۔ کتنا ٹائم ہو گیا تساں اتھے آئے ہو؟ اتھے آئے ہو تقریباً مہینہ ہوئی گیا۔ مہینہ ہوئی گیا۔ ہن انشاءاللہ آہستہ آہستہ واپس جی رہے ہو؟ واپسی ہوسی۔ کیسا لگا تساں کی پاکستان؟ پاکستان بہت اچھا، نائس۔ انہاں پچھنا چاہیے ویسے۔ ویسے رہنے اتھے۔ اتھے رہنے۔ سب اتھے ہی گئے ہو تے؟ اتھوں ہی گئے ہاں، تقریباً 6 سال ہوئی گئے۔ تے کتنے عرصے بعد مڑے ہوئے؟ میں مڑیا 4 سال کے بعد۔ 4 سال سے بعد۔ کیا چینجنگ محسوس کرنے ہوئے؟ چینجنگ بہت ساری ہے، موسم نے لحاظ بہت زبردست ملک ہے۔ سارا ڈڈیال بھی۔ اتھا تو سردی سردی ہونی ہے۔ ڈڈیال شہر ہی تقریباً 4 سال سے بعد آئے ہوئے ہیں۔ اتھا 4 سال کے بعد۔ رش اس طرح ہی ہے یا بھی زیادہ ہوئی گیا؟ لگنا زیادہ ہی ہے اس ویلے بھی۔ اس ویلے گڈی اتنی ایسی ہے؟ گڈی بھی ایسی، مگر اس نسبت اج کل گڈیاں زیادہ ہوئی۔ اس ویلے ہونی سی ٹرانسپورٹ، ہونی سی بساں ہونیاں سن، بساں سارا کچھ ہونا سی، پر سوزوکی ہونی سی، رکشہ نہیں سی ہونا۔ رکشہ نہیں سی ہونا، بالکل۔ ہن رکشہ بھی آئی گیا۔ بالکل، مہنگائی نے لحاظ نال گڈیاں بھی مہنگیاں ہوئی گیاں، تے ہر کھانے پینے نی چیزاں بھی مہنگیاں ہوئی گیاں۔ باقی اساں اگے ویڈیو بنائی رہے ساں، تو اساں آپو آئے ہو، تو تساں کس واسطے پسند آیا؟ پچھانتا اس وجہ تو ہے کہ تساں بچہ نوں تکنے آں اساں، اساں سوہنی ویڈیو واچ کرنے آں، تکنے آں۔ سبسکرائبر ہو؟ بالکل، ظاہر ہے، ہن فون نا پتہ نہ سا تکنے سا، بڑی سکرین لگی ہوئی ہے۔ بڑی سکرین نال تکنے پاپا جنگیر، بڑی سکرین نال۔ صحیح ہے نا، 65، 70 انچ نی سکرین ہے۔ سواد ہی دتا شیرا نا، اتھا تے پوری دوبارہ اٹھی سکرین ہے، اتھا تکنے۔ بالکل، ظاہر ہے، اتھا تکنے نا تے فون پر تکنے بڑا فرق ہے۔ سو زیادہ کہڑیاں ویڈیو پسند کرنے ہو، شہراں نی یا دیہاتاں نی، کہڑی؟ دیہاتی ماحول زیادہ، ساڑا پرانا دیہاتی ماحول ہے۔ جی۔ او دا کلچر تقریباً ختم ہی ہوئی گیا۔ جی۔ ہن شہری ماحول ہے، تے شہری ہے۔ دیہات رہیا کون۔ کوئی ٹائم سی کہ دیہات ہونا سی۔ دیہات ساں تکیا گیا بندہ۔ تے باقی تکنے آلے کی کیا میسج دینا ہے؟ تکنے آلے کی میسج یہ دینے آں کہ تساں جڑے انگلینڈ نے بندے ہو، اچھو پاکستان وزٹ کرو، اتھے اپنے ملک وچ تکو سوہنا موسم بڑا زبردست ہے اتھے۔ اے تکو نا اساں جیکٹاں جوکٹاں وی لائی ہوئیاں ہن۔ الحمدللہ موسم بڑا زبردست ہے۔ اس یو کے نی جڑی لائف ہے اور اتھا پاکستان نی جڑی لائف ہے، اسی کیا چینجنگ محسوس کرنے ہو؟ جناب، یو کے نی لائف تے پاکستانی لائف وچ بڑا فرق ہے۔ یو کے نی جڑی لائف ہے نا، وہ بزی لائف ہے۔ جی۔ بہت ساری بزی ہے۔ اتھا ایک دوسرے نال ملاقات کرنے واسطے سنگ ٹائم چاہیے ہونا۔ اگلے ٹائم منگنا پیسی ہے۔ ہاں، بالکل ہے۔ ظاہر ہے، میں اگر اس نے گھر جاں ملاقات کرنے تو گھر نہیں ہونا، بزی ہو گئی۔ جی۔ ظاہر ہے، فونے پر رابطہ ہوسی، بھائی، میں ٹائم گھنساں ملنے واسطے۔ اتھے لنگنے لنگنے بندہ لبھی جانا، ملاقات ہوئی۔ کئی دفعہ آخنے کہ، کئی دفعہ آخنے کہ اپنے گھر جی جڑا ہونا ہے نا، اس وی ٹائم گھننا پینا۔ ظاہر ہے، ہو سکنا وہ راتی کم کرنا ہوئے، اساں دیہاڑی کرنی۔ شامی اساں گھر جاں تو کمے پر ہوئے۔ ٹھیک ہے جی۔ یہ لائف۔ باقی یہ ہے پاپا اور بزی ہے جی، نہ ملاقات ہوئی ہے۔ ہن شاپنگ کری رہے سن، ذرا اگلے دن یہ جائی رہے یو کے۔ تے ذرا سارا سامان جڑا ہے نا ڈھونا ہے، مرچاں وی اتھوں کھڑسن تے ہانڈیاں وی اتھوں کھڑسن۔ کیا کریے؟ تے باقی ہن جلنے جے گیا ڈڈیال شہر وچ۔ اساں ڈڈیال شہر وچ پھری رہے ہاں تے نہیرا ماحول کافی زیادہ ہونا جانا پیا۔ اے نکا وی جائی رہیا، کنڈ دئی رہیا۔ باقی اساں تکو خان صاحب ساڑے نال موجود ہے جی۔ السلام علیکم۔ خیر ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ سارے ویورز کی السلام علیکم۔ وعلیکم السلام۔ فلم بنانے گیا سا جی، موٹر سائیکل ادھر کھلتے ہیں۔ تو فلم اپنی بنائی ہوسی؟ ہاں، جہاز آلی۔ جہاز آلی، تو اساں زمیناں پر۔ نہ، نہ، زمیناں پر اساں بھی ہے نا، اساں کہڑا جہاز پر ٹرنے۔ تو اور سناؤ؟ سب خیر ہے؟ امن۔ خوش باش۔ کیا بانی ہے عوام؟ عوام آنی، ویڈیو لائی جاؤ، پانی نہ پوچھے، ویو اچھنے کونی۔ نہیں، نہیں، ویو تو اچھنے نے، نام ہن تساں ملین وچ گھننے پے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور پاپا ہو رہا ہے۔ اے اسپیشل یو کے سو کیا بھائی، کہڑا علاقہ جی، اے اتھوں آئے ہیں؟ اے چوکا تو گیا۔ چوکا تو۔ جی ماڑے دوستو، اساں ڈڈیال جے شہر آئے ساں، او تے ڈگری صبح دی آئے ساں، اس ویلے تھوڑا دھپ ایسی ہے۔ تے ہن تے مغرب نا ٹائم ہویا، اذاناں وی ہونے آلیاں ہوسن۔ تے باقی اساں تک دکاناں وی جیڑیاں ہونیاں پیاں، کلوز ہونیاں پیاں۔ ساری عوام جیڑی ہے گھراں آلی سائیڈ، اساں اس ویلے تک کوئی بندہ اساں کی کوئی نظر نہ آئی رہیا ہوسی ہے۔ باقی ہن اساں گھر جائی رہے ہیں، ظاہر ہے باقی عوام وی گھر جائی رہی ہے، تے اساں اتھا ڈڈیال شہر رہی تے کیا کرساں؟ کچھ وی نہ کرنا۔ ذرا شاپنگ کری کندی نے؟ آہو، سارا کچھ آئی گیا۔ سٹی ہے گڈی وچ؟ گڈی وچ آئی گیا۔ سامان سارا گڈی سٹی آئی۔ باقی اساں تک جی سائیں نظر آئی رہے ہوسن۔ یو کے دا پٹولا۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ رولے پائے تھے۔ رولے ساں بوائے، کوٹھی ساں وائرل کری اڑی ہے۔ اور سناؤ؟ الحمدللہ، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ صحتاں کیسی ہو؟ کدھر پھرنے تھرنے ہو؟ اے ڈڈیال شہر چ اساں پھرنے تھرنے۔ اچھا جی، لو جناب، تساں کوئی کھلانے پلانے ہو؟ اساں ہن اجازت دیو، تے ٹائم میں گھر پہنچانے، سردی بڑی ہے۔ سردی بڑی ہے؟ ہاں، باقی اساں نال موجود ہاں جی، کلیم پاپا ہور، سارے پاپے ہی اساں۔ اور سناؤ؟ پاپا اساں نہیں، پاپا تساں ہو جناب۔ کدھر گئے سو ہے؟ بس ادھر ڈڈیال ادھر آئے سی پھرنے تھرنے۔ ویڈیو اپلوڈ کرنے تو نہ موٹر سائیکل نا کم شم کرایا۔ ایسا تو کوئی نہ موٹر سائیکل نواں گھندا ہے تے موٹر سائیکل انہاں کم کرایا۔ پارٹی نہ ہن منگن پے۔ موٹر سائیکل پرانا ہوئی گیا نا، اس ویلے پارٹی کون کرائی سی یار؟ السلام علیکم۔ وعلیکم۔ ایسا تو کوئی یوٹیوب پر ایک اور لبھی گیا۔ ایک اور یوٹیوبر لبھی گیا۔ نہیں، سارے یوٹیوبر ہی لبھے۔ اے اساں تے اج دھاڑا مارا ٹھیک ہے ماڑا۔ پارٹی والا بندہ ملیا، پھر دوآ بندہ ملیا۔ ہن دو بندے نٹھے ہوئے، انہاں ہی پوڑنا۔ اچھا، جزاک۔ صاحب نے ٹھیک ٹھاک رکھے۔ ٹھیک ہے جی۔ باقی محلے ہن ڈڈیال شہر اساں پھری رہے ہاں، تے باقی ہن عوام وی ترسنی پئی ہے کہ ویڈیو ختم ہویا، تے اساں ٹی وی بند کرنا، بجلی بہت سڑنی پئی ہے۔ ہلا، ٹھیک ہے۔ باقی ہن عوام کی نئی جی اجازت، دعائیں ساڑی خدمت، اس طرح اساں نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ہیں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔